سڀني دل وارن دوستن کي سلام. اچي وياسين جيڪا سو پنهنجي چينل تي انب گوپانگ آفيشل فقير جي حاضري قبول پوي ۽ هي جيڪو اسان جو سلسلو آهي اهو توهان جي اڳيان اڳي به جيڪو آهي سو تعارف ڪرائي چڪا آهيون ته اسان جيئن اها ڳالهه محسوس ڪئي ته اسان لاعلمي جي مار پيا کائون ۽ جهالت آهي جيڪا اسان کي اوراٽيندي اسان کي ۽ اسان کي جيڪو آهي سو تباهه ڪندي ٿي وڃي ۽ جيڪا علم جي جيڪا روشني آهي اها ئي اسان کي بچائي سگهي ٿي. پوء اسان چونڊ ڪئي. چينل ته ٻيا به الاهي هئا، ٽي ويون به هيون، سڀ شيون هيون، پر اتي پنهنجي مرضي سان اتي دل واري ڳالهه ماڻهو نٿي ڪري سگهيو، پنهنجي مرضي سان نٿي ڳالهائي سگهيو، پنهنجي مرضي سان نٿي وڃي سگهيو ماڻهو، ڄڻ ته ماڻهو محتاج هو. ۽ توهان جي لاء اهو آساني به ڪئي اٿئون، ان ۾ ڄڻ ته اسان به توهان سان گڏ آهيون. ته اڄ اچو ته جيڪي اڄ جا جيڪي سوال آهن، اڄ جا ماڻهو سوالن جون ڀريون مٿي تي کڻيو هلندا ٿا وتن ۽ انهن سوالن جا جواب اسان اسان جي عالمن کان، اديبن کان، شاعرن کان وٺنداسين ۽ پوء ڪي شاعر هليا ويا آهن هن دنيا منجهان پر انهن جي شاعري زنده آهي ۽ جن شاعري هنن کي زنده رکيو ٿي اچي انهن کي ۽ ڪي شاعر حال حاضر آهن ۽ انهن جي به ڏاڍي خوبصورت شاعري آهي. انهن هن ڪائنات کي، ڪائنات جا رنگ، هن ڌرتي جا رنگ ۽ نيچر جا رنگ اهي به ڏاڍو خوبصورتي سان پويا آهن. ماڻهن جا مسئلا، سماج جا مسئلا، هن قومن جا مسئلا انهن کي به ڏاڍو جيڪو ايمانداري سان ۽ ڏاڍو جيڪو آهي سو ڏاهپ سان ۽ فن سان جيڪو آهي سو انهن کي سينگاري اسان کي جيڪو آهي سو ڏنو آهي. هاڻي اهي سڀ ڪتابن ۾ محفوظ آهن اهي شيون. ۽ اسين چئون ٿا ته اهي شيون ماڻهن جي دماغن ۾ وڃڻ کپن، ماڻهن جي دلين ۾ وڃڻ کپن. سو اڄ اسان اهڙي ئي هڪڙي جيڪو آهي سو روشن ڏيئي، سنڌي شاعري جو روشن ڏيئو. اياز جاني منهنجو يار به هو، منهنجو ڀاء به هو. ان جي جيڪو آهي سو شاعري ٿا پڙهون پر ان جو خاص ڪري خوبصورت ان جا غزل ۽ خوبصورت ان جون وايون انهن ۾ جيڪو آهي سو توهان شاعري پاڻ ڳالهائيندي اسين ان جي شاعري جي تعريف ڪونه ٿا ڪريون ۽ ان جون وايون پاڻ ڳالهائيندو ان جو اکر اکر پاڻ ڳالهائيندو ۽ پهرين پهرين اها جيڪا وائي اسين اياز جي پڙهون ٿا ان وائي ۾ پاڻ فرمائن ٿا ته بي خوديء جي مئي ڪدي ۾ جام جو ڏيئو ٻري ٿو. بي خوديء جي مئڪدي ۾ جام جو ڏيئو ٻري ٿو، شام جو ڏيئو ٻري ٿو، جام جو ڏيئو ٻري ٿو. تي ٿيڙ کائي ٿي جواني، ڪام جو ڏيئو ٻري ٿو، شام جو ڏيئو ٻري ٿو، بي خوديء جي مئڪدي چي بي خوديء جي مئڪدي ۾ جام جو ڏيئو ٻري ٿو، تي ٿيڙ کائي ٿي جواني. چي ٿيڙ کائي ٿي جواني، ڪام جو ڏيئو ٻري ٿو، چي عشق جي سامهون سدا، عشق جي سامهون سدا الزام جو ڏيئو ٻري ٿو، شام جو ڏيئو ٻري ٿو، بي خوديء جي مئڪدي ۾ جام جو ڏيئو ٻري ٿو، شاعريء جي روح ۾، شاعريء جي روح ۾ الهام جو ڏيئو ٻري ٿو، شام جو ڏيئو ٻري ٿو، بي خوديء جي مئڪدي ۾ جام جو ڏيئو ٻري ٿو. واھ اياز واھ ڏاڍي خوبصورت جيڪا سو وائي اياز جي پڙهي سين ۽ هاڻي هڪ ٻي ان جي وائي ٿا پڙهون ان ۾ به چوي ٿو ته هر جياپو اڃ آهي هر جياپو اڃ آهي ڪير آ ڪنهن لئه اڃارو ڪير ٿو ڄاڻي سگهي چئين چو ڏسان رڃ آهي چئين چو ڏسان رڃ آهي ڪير آ ڪنهن لئه سهارو ڪير ٿو ڄاڻي سگهي، هر جياپو اڃ آهي، ڪير آ ڪنهن لئه اڃارو. چي عشق جي بي انت ساگر جو، عشق جي بي انت ساگر جو ڪٿي آهي ڪنارو، ڪير ٿو ڄاڻي سگهي، زندگي جو جام ڪهڙي شام تائين اڌارو. زندگي جو جام ڪهڙي شام تائين اڌارو، ڪير ٿو ڄاڻي سگهي، هر جياپو اڃ آهي. هر جياپو اڃ آهي، ڪير ٿو ڄاڻي سگهي، هر جياپو اڃ آهي. سدا پرواز ۾ آهي. ٻي هڪڙي وائي اٿس ڏاڍي خوبصورت. چيائين پکي زخمي حياتيء جو، پکي زخمي حياتيء جو سدا پرواز ۾ آهي. سدا پرواز ۾ آهي پکي زخمي حياتيء جو سدا ڪو ٻول ٻولي ٿو. سدا ڪو ٻول ٻولي ٿو، سدا ڪنهن راز ۾ آهي پکي زخمي حياتيء جو سدا پرواز ۾ آهي پکي زخمي حياتيء جو جيئن سدا ڪنهن نينهن جي جلوي جيئن سدا ڪنهن نينهن جي جلوي سدا ڪنهن ناز ۾ آهي پکي زخمي حياتيء جو سدا پرواز ۾ آهي پکي زخمي حياتيء جو جيئن سدا بيخود سدا رقصان جيئن سدا بيخود سدا رقصان سدا ڪنهن ساز ۾ آهي پکي زخمي حياتيء جو سدا سڙندو جي سدا سڙندو سدا رڙندو رهيو آواز ۾ آهي پکي زخمي حياتيء جو سدا پرواز ۾ آهي پکي زخمي حياتيء جو سدا پرواز ۾ آهي. ٻي هڪڙي ڏاڍيون خوبصورت وايون آهن. شاهه لطيف جو روح به خوش ٿئي پيو، شيخ اياز جو روح به خوش ٿئي پيو، تاجل بيوس جو روح به خوش ٿيندو هوندو. اهي به ڏاڍا سٺا جيڪو آهي سو وائي جا شاعر رهيا آهن. ۽ اهو انهن جو ئي هڪڙو هڪڙو سلسلو آهي. اهو جوء روان آهي، هڪڙو وهندڙ درياء آهي شاعري جو. پوء ماڻهو لازمي آهي ته ٻولي آهي، هڪ ٻئي کان ماڻهو سکي ٿو. ٻولي ماڻهو کڻندو اچي ٿو، خيال به کڻندو اچي ٿو ۽ پوء ڪيڏي ڪنهن مهل جيڪو آهي سو پنهنجو ڪو نئون نڪورو، ڪو زندگي جا مشاهدا، زندگي جا وت، هونء به سڄي زندگي جيڪا آهي اها تجربن جو کاڄ آهي. پوء ماڻهو ائين مسلسل تجربا ۽ مشاهدا ڪندو ۽ امانتون جيڪو آهي سو ڏيندو ٿو اچي. اڄ اچو جيڪو آهي سو ٻي ان جي خوبصورت وائي پڙهون. جيئن هوء ٻرندڙ لاٽ تي ننڊ مان جاڳي پئي. جيئن هوء ٻرندڙ لاٽ تي ننڊ مان جاڳي پئي، جيئن هوء پينگهي ۾ هئي. جيئن هوء پينگهي ۾ هئي، کٽ جي چيڪاٽ تي ننڊ مان جاڳي پئي. هوء ٻرندڙ لاٽ تي ننڊ مان جاڳي پئي، جيئن هن کي گهري ننڊ آ. هن کي گهري ننڊ آ، اهڙي ڪنهن سرٻاٽ تي ننڊ مان جاڳي پئي، جيئن هوء ٻرندڙ لاٽ تي. چي هوء ٻرندڙ لاٽ تي ننڊ مان جاڳي پئي، چي چنڊ سان ملڻو هئس. چي چنڊ سان ملڻو هئس، ڪيئن الائي واٽ تي جاڳي پئي، چي هوء ٻرندڙ لاٽ تي. چي ڏاڍي خوبصورت هوء ٻرندڙ لاٽ تي ننڊ مان جاڳي پئي، اجالي جي تمنا جو قدم. معنيٰ اياز جون وايون ڄڻ ته هڪڙا نظم به آهن، ڇو ته انهن ۾ شروع کان وٺي آخر تائين ڄڻ ته جيڪو سينٽرل آئيڊيا جيڪو آهي اهو خيال تقريبن اهو ساڳيو ئي آهي. مختلف وائي ۾ هر سٽ ۾ الڳ الڳ خيال به هوندو آهي پر ان جو جيڪو موٽو جيڪو ان جو فورس آهي. چي اجالي جي تمنا جو قدم اتهاس ۾ رکجي، جنم اتهاس ۾ رکجي. ته اجالي جي تمنا جو قدم اتهاس ۾ رکجي، جنم اتهاس ۾ رکجي، بغاوت کي لکي چمندي قلم اتهاس ۾ رکجي. وائي وري ٻڌو ته اجالي جي تمنا جو قدم اتهاس ۾ رکجي، جنم اتهاس ۾ رکجي، بغاوت کي لکي چمندي. جيئن بغاوت کي لکي چمندي قدم قلم اتهاس ۾ رکجي، جنم اتهاس ۾ رکجي، جنهن ڪري سوراج جو اوچو، سوراج معنيٰ انقلاب، ڪري سوراج جو اوچو علم اتهاس ۾ رکجي، جنم اتهاس ۾ رکجي، جنهن کڻي ڌرتيء جو گل وانگر، جنهن کڻي ڌرتيء جو گل وانگر قسم اتهاس ۾ رکجي، جنم اتهاس ۾ رکجي، اجالي جي تمنا جو قدم اتهاس ۾ رکجي، جنم اتهاس ۾ رکجي. ۽ هي وري جيڪو آهي سو ڌرتي جو درد، ڇو ته اسان جو جيڪو شاعر آهي اهو پنهنجا جيڪي درد آهن انهن جو اولڙو به ٻڌائي ٿو اسان کي، ماڻهن جون دانهون ڪوڪون به ٻڌائي ٿو، اهو ڌرتي جو درد به ٻڌائي ٿو. جيڪو شاعر پنهنجي ڌرتي سان ۽ عوام سان ڳنڍيل ناهي اهو ڄڻ ته اهو شاعري سان مذاق آهي. چي ٻڌي جي سڏ مٽيء جو اٿي سجدو ڪري ماڻهو ته سج وانگر ٻري ماڻهو. جنهن ٻڌي جي سڏ مٽيء جو، هي ڌرتي پڪاري ٿي، هي مٽي پڪاري ٿي، مٽي چوي ٿي مون کي بچايو، مون کي محفوظ ڪيو، ڇو ته هي امانت آهي، هي ماڻهن جي، سڄي انسانذات جي امانت آهي. پکين جي امانت آهي، جانورن جي امانت آهي. ڪنهن ٻڌي جي سڏ مٽيء جو اٿي سجدو ڪري ماڻهو ته سج وانگر ٻري. سجدي ڪرڻ جو مطلب آهي ان کي مڃي، مٽيء جو سڏ ٻڌي، مٽيء جو جيڪو آهي سو جيڪو سڏ آهي ان جو ميسيج ٻڌي ان جو. جنهن ڇڏي آڪاش، پنهنجا پير ڌرتيء تي ڌري ماڻهو ته سچ وانگر ٻري. ماڻهو رڳو ماڻهو هوائن ۾ پيو هلي، آسمان جون ڳالهيون پيو ڪري. ۽ پنهنجي ڌرتي کي اي خيال ڪيئن جو گادو خواجه محمد زمان چيو ته پرت ڇڏ پرڏيهه جي ساڻي ڪر سنڀال ڪيئن لکن سندي لال مڇڻ مفت وڃائين بقا جي حرص مان نڪري اياز چوي ٿو اياز جاني منهنجو جاني چوي ٿو بقا جي حرص مان نڪري فنا جو ڍڪ ڀري ماڻهو ته سج وانگر ٻري ماڻهو پرينء جي خواب ساگر ۾. جي پرينء جي خواب ساگر ۾ ٿي اڻ تارو تري ماڻهو ته سج وانگر ٻري ماڻهو ٻڌي جي سڏ مٽيء جو چي ٻڌي جي سڏ مٽيء جو اٿي سجدو ڪري ماڻهو ته سج وانگر ٻري ماڻهو معنيٰ ماڻهو روشن ٿي پوي ماڻهو جيڪڏهن ڌرتي جو آواز ٻڌي هن گونگي ڌرتي جو آواز ٻڌي ۽ انهن گونگن ماڻهن جو آواز ٻڌي ماڻهو هزارين سال تنهائي ٻي وائي ٿي. هر وائي جو رنگ پنهنجو آهي، هر وائي جو موضوع پنهنجو آهي. چئين هزارين سال تنهائي اسان جو اي روح ڀوڳي آ، اسان جو روح جوڳي آ. واه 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 اسان جو روح جوڳي آ، هزارين سال تنهائي اسان جي روح ڀوڳي آ، اسان جو روح جوڳي آ. چي اسان جو شور بي معنيٰ. جي اسان جو شور بي معنيٰ اسان جي ماٺ موڳي آ، اسان جو روح جوڳي آ هزارن چين هزارين سال تنهائي اسان جو روح ڀوڳي آ چين رواجن جي قبيلن ۾ رواجن جي قبيلن جي سڄي ساڃاهه موڳي آ اسان جو روح جوڳي آ چين هزارين سال تنهائي اسان جي روح ڀوڳي آ اسان جو روح جوڳي آ اسان کي عشق سمجهاء. اسان کي عشق سمجهايو انا جي ذات ٺوڳي آ اسان جو روح جوڳي آ هزارين سال تنهائي اسان جو روح جوڳي آ ازل جو شور آهي ازل جو شور آهي ۽ اڪيلائي مسافر جي ازل جو شور آهي ۽ اڪيلائي مسافر جي جنهن ويو پيهي وڇوڙي ۾ وصل جو شور آهي ۽ اڪيلائي مسافر جي جنهن اکين جي نير ساگر جنهن اکين جي نير ساگر ۾ ڪجل جو شور آهي ۽ اڪيلائي مسافر جي چي مٺي ڪهڙي حياتي آ چي مٺي ڪهڙي حياتي آ اجل جو شور آهي ۽ اڪيلائي مسافر جي ازل جو شور آهي ۽ اڪيلائي مسافر جي.